السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، واپسی دا سفر۔ تہاکوں راجدھانی دی کہاݨی ݙساؤں، سݨاؤں تے سفر وی کروں۔ راجدھانی دے وچ ایویں سمجھو اڄ دی شام، عید دی شام، کل عید ہے، بقرعید ہے، تے راجدھانی دے وچ صورتحال کیا ہے؟ اے راجدھانی دا آبپارہ مرکز ہے۔ مرکز دے وچ تہاکوں نظر آندا پیا ہوسی بہت ساریاں دکاناں اوپن ہن، خریداری تھیندی پئی ہے، لوگ عید دیاں تیاریاں ودے کریندن۔ تے تہاکوں رستے اچ ݙکھیندے ہیں، ݙسیندے ہیں کہ کتھاں کتھاں کیا تھیندا پئے۔ لوگ عید واسطے کتنا پرجوش ہن۔ خیر، خبراں کیا ہن، خبراں وی خیر تہاݙے نال سانجھا کریندے ہیں، لیکن تہاکوں پہلے عید دا حال ہے، عید دی جیڑھی خریداری ہے، اوندا حال ہے تہاکوں ݙیندے ڄلوں۔ مختلف علاقیں دے وچ، اسلام آباد دے مختلف علاقیں وچ لگ بھگ چھی وݙیاں منڈیاں قائم کیتیاں ڳیاں ہن، جتھاں ٻکرے، لیلے، چھترے، ݙاند، ڳئیں، اٹھ، ایندی خریداری، وݨج وپار تھیندا رہ ڳئے۔ سری نگر ہائی وے دے نال منڈی ہئی، بارہ کہو وچ منڈی، ترامڑی چوک منڈی، اسلام آباد ایکسپریس وے دے اتے ضیاء مسجد ہک علاقہ ہے، اتھاں وی منڈی ہئی۔ انہاں تمام منڈیاں توں ہٹ کے چھوٹے موٹے جیڑھے علاقے ہن، قدیمی روایتی علاقے، اتھاں وی سیت پور ولیج، ٹینچ بھاٹا تے باقی پارک روڈ تے بارہ کہو دے وچ ول اڳوں تے علی پور فراش، غوری ٹاؤن دے نال نال کئی علاقے دے وچ ول راول ٹاؤن، اتھاں وی چھوٹیاں موٹیاں منڈیاں روڈ دے کنارے۔ پہلے تاں ٻہوں زیادہ لوگ لا ݙیندے ہن، ہر روڈ دے کنارے تے تہاکوں ݙو ݙو، چار چار، 10 10، 15 15 لوگ ٻکرے گھدے، لیلے گھدے کھڑے رہندے ہن تے وݨج وپار وی تھیندا، لیکن اڄ کل سختی دی وجہ توں روڈیں دے اتے ہٹ کے اگر کہیں آندے تاں تہاکوں او میں ݙکھیساں تے ݙسیساں۔ ہݨ آندے خبریں آلے پاسے۔ سب توں پہلے تاں ہک وݙی تے اہم خبر جیڑھی ہے، او امریکہ دے حوالے نال اڄ کل چلدی پئی ہے۔ ورلڈ نیوز جیڑھی ہے، او امریکی صدر ڈونلڈ ٹرمپ تے ٹویٹر یعنی ایکس دے مالک، ٹیسلا دے وی مالک ہن۔ ٹیسلا امریکہ دے وچ الیکٹرک کاراں بݨاوݨ والی ہک وݙی کمپنی سمجھی ویندی ہے۔ سٹارشپ ہک وݙی کمپنی ہے جیڑھی خلا دے وچ راکٹ بھیجیندی ہے تے انٹرنیٹ پرووائیڈر کمپنی ہے، دنیا جہان دے وچ سیٹلائٹ انٹرنیٹ مہیا کریندی ہے۔ اوندے مالک ایلون مسک جیڑھے ہن، اوندا تے امریکی صدر دا جیڑھا ہے اڄ کل پھݙا چلدا پیا۔ دوستی، طاقت تے سیاست دا کھیݙ ہے۔ ہݨ ہک